مرحب مرحب يا رمضان، ويا مرحبا بك يا رمضان. مرحب مرحب يا رمضان، ويا مرحبا بك يا رمضان. سلام بنشر وعمن يفوت على شحر يورف بشحر الصيام. سلام بنشر وعمن يفوت على شحر يورف بشحر الصيام. شهر رب الأولين يا رمضان، شهر رب الآخرين يا رمضان. شهر غفر الخطايا يا رمضان، شهر خير الراحمين يا رمضان. فيا راغبا في نعيم الجنان يا رمضان، ويا خاطبا هون خلد حسان يا رمضان. أتى شهر ربك فأبشر وقم، وخض الجواد وأرخي العنان. أتى شهر ربك فأبشر وقم، وخض الجواد وأرخي العنان. وقم بالصيام أتم القيام، وقم في الظلام وأخفي المكان. وقم بسم الله، الحمد لله، الثناء ولله، الصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ودرسي نيز سقالات إيكا هدي بيش رمضان يصومك درسي نيز وحينو كاكا هد لينا ددك صومك مركاسي أنو كواجبين وكاد عاي لكن وحكا له ay ku waajibaan sida fidyo iyo wixii la mid ah. Marka dadkaasi waxa weeye dadka da'i haleeshay ee aan markaasi la rajaynaynin inay dib u soo xoogaystaan oo ay soomka qalleeyaan, ama waxaa haya xanuun, xanuunada muzminka ah, amraad muzmina la yidhaahdo, ee qofka la nool isla markaasna markaasi aan la rajaynaynin inuu qofkii ka ladnaado oo uu rabadaankan wixii ka dambeeya qallayn karo. Dadkaasi waxaa ku waajibtay markaasi inay fidyo bixiyaan sida axaadiistan soo socota iyo nusuustan ku cad. An ibn Cabaas waxaa laga wariyay radiyallahu canhuma qaal, ayuu yidhi wacala alladiina yutiiquunahu fidyatu tacaamu miskiin, kuwa karaya waxa ku waajibay waxa saaran fidyatu tacaamu miskiin, fidya saaran tacaamu miskiini baa saaran qof miskiina cuntadii. Marka aayadani waa aayad waxa nasakhday aayaddii ka dambeysay ee ahayd faman shahida minkum ash-shahra falyasumhu, qofka bisha arka ha soomo amar go'an. Tana waxayd kuwii karaya ha bixiyaan fidyo. Cabdillaahi ibnu Cabaas faqiihi weynaa waxa uu leeyahay aayaddan xukunkeedu waxa la nasakhay kuwa aqwiyada iyo dadka xoog awoodda leh ee soomi karaya. Binisbati liducafaa, dadka marka loo eego daciifka ah xukunkeedii waa baaqi. مركا هي رخصة للشيخ الكبير والمرأة الكبيرة. قف كي وينا يا رجع يضم كودونا بها هذا رخصة للسيوي وي مركا وحي ليه هنا تتكاس أفران ويسكع عنان وح ويدعما مكان كل يوم مسكينا مالين كستنا هل كي سوم كودو هاي وقف كي قوديو قف مسكينا وحك الله مدى والحبلة والمرضع gabadhii uurka lahayd iyo gabadhii ilmaha yar nuujinaysay. Waa goorma idaa khaafataa markay baqaan oo ay naftooda u baqaan weeye, aftarataa oo adcamataa. Marka qofkii weynaaye ee da'da ahaa hadduu qof tasaruf leeyahay dhaqaalena awoodi karaya isaga maalin walba iska bixinaya, haddii kale oo aanu awood lahayn oo uu dhulyaalba yahay waxaa ka bixinaya ciddii nafaqadiisu ku waajibtay. Waxay noqotay gabadhii murdicada ahayd ama uurleyda ahayd
laba xukun bay kuwaasi leeyihiin. Gabadhu haddii ay nafteeda u baqato, waxay bixinaysaa fidyo. Aan ku celinna halka, gabadhu haddii nafteeda u baqato, way qalaynaysaa unsoonki. Saa haddii ay laakiin u baqato ilmaha yar, waxay bixinaysaa fidyo. Waanay suumaysaa. Oo labadiiba Israa'iil soo wanaag qalaynaysaa hadhow, fidyana way bixinaysaa markanba. لأن واحد للتلمام يا نف كلاي أبقى طيبة هالك الله ورنايا هديس نفتي دون أي أبقى توس واسيد يقف كي بكان كي وكله أي حكم كي سلا ده هاي دبيدنا واحد بحين يساؤون قله صومك واحد كلا بخاري لجوري في تفسير كوري ولفت وقال ابن عباس رضي الله عنه وحده هي ليست بمنسوخة آية دني ما هات منسوخة هي للشيخ الكبير والمرأة الكبيرة لا يستطيعان أن يصوما والله بضع قف كي وينا رقد مركو طوربها هذا إيه أود كري وين صوما فيدعماني مكان كل يوم المسكين مالك استوى مسكين بقودني وعكروك إيه دون أه هل كان لما بلوما بنين لا يرخص في هذا إلا للذي لا يطيق الصيام أو مريض لا يشفع لو ما بنين بهل كان لليهي عدي مويان صومك كري ويدي أما مريضك قفك بكي إيه أن لخرجين إن ودي بلدنا هذا بركة وحوي لبعض عسي واحد بحنا يان واحد لقى بحنا في دي كلية ما عليك استول الصوم بشر رمضان لحديده به waa laga bixinaya labada kale dumarkaasi hore soo tilmaanayna waxay kaga duwan yihiin dayagu way qalaynayaan illa inay taalmaha u baqatay mooyaano fidyo raacinaysa mooyaane ana bi qalaaba wax laga wariyay radiyallahu anhu an rajulin qala inu yidnin baa yiri ataytu nabiyya sallallahu alayhi wasallam nabiga aanu imid bi haajati baahi baan ugu imid فإذا هو يتغدى وابع صوح عنا النبي عليه الصلاة والسلام قال وحولي هلم إلى الغداء صصع إلى عن فقلت وحولي إني صائم وصومنا هيبولي قال وحب النبي عليه الصلاة والسلام هلم أخبرك في الصوم قال أنك أقوى رمى صومك نبي عليه الصلاة والسلام صوم كي سواح كامتي سبرا يا حولي إن الله وضع عن المسافر نصف الصلاة والصوم إلى هيوة أكرد قفك هو قفك مسافر كأ نصف الصلاة صلاة بركي هو قفك مسافر كأها ده هو كان صلاة دي مركاسي إن هو كان صلاة دي قصرين هيا آتي رباعية ده هلا بكت كنيا إنه جمعيانا وبرنان تهاي مركا ربي سبحانه وتعالى ويحو كره دي بي وقف في مسافر كي صلاة دي كلابات والصوم يصوم كي او انت دي حلال لوغا ديگاي هده بسا وقلين ايو بلا توفر سوى الرخص ويحو الرخصي للحبلاء والمرضعي لابا دي اور كراهي يل انتي نوجي ليسينا الى هوا الرخصي إنه مركا صوم كي المكرنة سكدايا كدي بناء قليان رخصة في الإفطار أفركي المكرنة سألور رخصيي وقورما إذا خافتا مطلقا مركي بقان بقض مطلقة وعليهم الفدية سارا ولا قضاء لظاهر هذا النصوص هذه النصوص نصوص ضمير مركي فدية مثل ماميا سيدنا وحيلي مالك وحولي إمام مالك مركا الفقه هذا أقوى شو دي مركا راعنا إذا خافتا مطلقا فلهم الفطرة كل كي بقان بقدين جود من مركز أما إنه هو بقان أما نفتو دون هو بقان وحي لينا أفران قبل دي مركا هيد وحي مركا اللي قولي إياه أيوري القضاء إنا قليصو دون الفدية
فدية سمجتي وفدية مسار نصاص أخرى صار بخلاف المرضع فعليها القضاء والفدية. لكن قبل مرضع هذه إنها من جليسي وحل قولي يهي إن أي يدو قال الله يصور فدية نبحيصه وهل قوح المقطع قبل دي أورك الله يتقف كليا لك السوق قاضية ويدي المهي يقول اسمه قف كليا هل قاضي يصور تقف كليا. لكن قبل دي لما نايد واكل الله وقف وعلمهي في جوجة كائف في جوجة إنه إيه بقضي تي مركاكو كياني ساس أو جيد با في دي أيو بحنا إسا مركا إساقو في دي دي وحو ساري إمام مالك سيدي إساقو فهمي وحو في دي دي ساري تا مرد عداء تاكلاس قلون بايس إيادة هو أجبيني أبو حنيفة وحاولي عليهم القضاء دون الفدية لما لا بقى اللهم باسعرا فدية سه مالا ظاهر الحديث بورا مركا كل مريض الذي يرجع سيدا قف في بكي مرض كي ساسي إنو خلا الدادة لفتشيني وتضاصو مرئيسو إما مشافعش إيحنا بلدا إيا إسكو قول مقضي إياقنا وحيدا إذا خافتا على الولد فقط هذا علمها وبقان كلية أما قبل يقول خلايت كا أركيد كتير هوا بقط أما تيل لما أنا يتهوا بقط في مهلا يتكشوجة لبادي ويسكت وبنا حدا إذا خافتا على الولد فقط علمها وكلية هذا وبقان فعليهم القضاء قلا سارا والفدية هي فدية سارا لبادي أول الصعبة وعلمها وبقان لأنه فضر وارتفق به شخصان لأنه فطر وأفر لرفيق إلى الصعودة لبقف وحسك الدول وإلا فعليهم القضاء فقط قل لك اليسارا هذه أنا إصلاع هاي وقبضوا المها وما يبقين وحي وبقضوا وكلية نفتيد تاسي قل لك اليسارا وكاسي بدون فدية إن واحد مهمة فك الشافعي المركز أو علماء فوق هذا مد أصيبة هي من لصيغة إن تبوي النقطة مركا إنجا ما دام مذهب الشافعي أن هاي وحي نلقي تقول قول فا شافعي من قاضنا إيه شيء جاي قبضه هذا إلمه هذا وبقته واحد لقول إيه هاي فدية يدي صوم في أقل ليس هدي أي قبل بنفتي ذو كل يوم بقتينا أحلى قولي هي إن ها إن أقل ليس أو كلية قول خاصة إن أبو قاضنا هنا هذا بقى واحد شرتا النبي عليه الصلاة والسلام هل كان واحد قالي نبا أقلي بلي وحلي نكاس هو أنس بن مالك أنس بن مالك وي من بني عبد الله بن كعب وليس أنس خادم النبي صلى الله عليه وسلم أنس كي خادم كالنبي جاءها ما أحب لي نكاس لكن هو أنس بن مالك أو أها من بني عبد الله بن كعب وي النبي عليه الصلاة والسلام واحد يرتم مرر بضن وحديث كسارة مسافر السقاعة السقنا وأفرعي أو نبي مدينة سوا كبحي أو أسيجدة ده سفر مال كديد لريامركم مرايو نبي عليه الصلاة والسلام كوب بيوقات شيء بوقاتي تبدنا ستة كو أركان أيو إسكو قبطي نبي عليه الصلاة والسلام فكرنا إسقاعة قاضية مركا مالها رخصة ضحى نبي عليه الصلاة والسلام ورائع جري ورخصة إلهي كسيي إن تراعضو أي وناكسن واحد يد إلهي كسيي إن الديدنا ما فلسح حنون كقفو مرضك وأفريا يا أبنين يا واحد حنون إله الكي قارسيسا وعوي حنون قارسيسا إن صامكو وسيادين يا حنون كيساس أما
ladnaanshihiisa u dib u dhigayo oo qofka caqliga leh uu qiyaasay amaba dhakhtar lagu kalsoon yahay uu qiyaasay weeye. Marka qofka ilaahay lama ogola dhadhib iyo culays. Marka qofku marka sidaa tahay taasi xaqiiqowdo waxa wanaagsan in iska afuro u qalleeyana intay dhibi gaadhi lahayd. Marka qofku ay noqoto ay xaqiiqowdo inaanu soomkaasi caafimaadkiisii ama wax u dhimaynin xanuunkiina aanu kusii fogeynaynin xanuunka uu ka soo bogsan lahaana aanu soonku dib u dhigaynin kulkaana waxa wanaagsan qofku inuu soomo. Mana aha haddii qofka hargab yari ku dhaco dee inuu yidhaahdo waan bukaayo soomkii ka tagay hargabku waxyaaba iska caadiga ah ee cudur weyn aanaynaan u qaadanin weeye inkastuu kala baba-an yahay. Marka ijtihaad baa qof walba dhex socda cibaadadiisa. Ijtihaadka culimmada inagoo raacayna axaadiista nebiga raacayna mar walbana qofka waxa dhex socda cibaadadiisa ijtihaad naftiisa dadaalayo inay dhex socota waa lagama maarmaan wey. Leanna qofka hadduu xoolo eegayo oo xoolo nolba uu eegayo maalin walba heegan wuxuu ka yahay u yahay tugaag soo weerara iyo tuu qaata inuu marba heegan u ahaado cibaadadiisana saasoo kale inuu heegan u ahaado wey. Meherad magaalo hadduu dhex joogo oo cabal u hayo weeye camalkiisaasi wax ijtihaad baa looga baahan yahay iyo marba see ku habboontay inuu leexleexiyo cibaadada iyo soomka na saasoo kale cibaado dhammaanteed iyo soonkana saasoo kale looga baahan yahay. Marka ijtihaadka qofka oo isaguna mar walba socda oo fiiro gaara u yeesho hadduu musaafir yahay iyo haddii uu caafimaad qabo laftiisa oo uu muqiimna yahay iyo hadduu xanuun la soo gudboonaado intaba ijtihaadka inuu dhex wada weeye. Halkaasay noogu joogo casharkeenni. Wasalaamu calaykum waraxmatullaahi tacaala wabarakaatu.